ينادي فؤادي بليل السكون، بدمع العيون، براجع الصدى. لك الحمد. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وآله وأصحابه عليهم أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز مۇسۇلمانلار، ئەزىز قېرىنداشلار، بىز بۈگۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىغا نەزەر سالىدىغان بولساق، قارايدىغان بولساق، دۇنيانىڭ ھەر يېرىدىكى مۇسۇلمانلاردىن بىر خىل قايغۇ، ئازاب، دەرد، يۈرەكلىرىدە پىغان، ئۈمىدسىزلىك چىقىپ تۇرۇۋاتىدۇ ۋە چىقىپ تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە كەلگەن زۇلۇم، مۇسۇلمانلار تارتقان جاپا، مۇسۇلمانلار يولۇققان مۇسىبەتلەرنىڭ ئېغىرلىقىدىن بولسا كېرەك. ئەمما قۇرئانى كەرىمگە قارايدىغان بولساق، قۇرئانى كەرىم بىزگە بۇنداق ئۈمىدسىزلىك، قايغۇ، دەرد-ئەلەملەرگە قانداق قاراشتا، قانداق پوزىتسىيەدە بولۇشتا، قانداق مۇئامىلە قىلىشلىقتا بىزگە يول-يورۇق بېرىدۇ ۋە كۆرسەتمە بېرىدۇ. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تارىخىدا رەسۇلۇللانىڭ ئۈستىگە كەلگەن ئەڭ قىيىن كۈن ھەزرىتى رەسۇلۇللانى مەككىلىك قۇرەيشلەر تۇتماقچى بولۇپ، تۇتۇپ، ئۇنى ئۆلتۈرمەكچى، كۆزدىن يوقاتماقچى بولۇپ، مەسلىھەتنى قىلىشىپ، رەسۇلۇللانىڭ ئۆيىنى قورشىغان، ئومۇميۈزلۈك رەسۇلۇللاغا بىردەك ھۇجۇم قىلىپ، ئۆيىنى باستۇرۇپ كەلگەن ۋاقىتتا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياردىمى بىلەن، خەۋەر بېرىشى بىلەن رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆيدىن چىقىپتۇ. رەسۇلۇللا بۇ سەپىرىدە پەقەت ئۆزىنىڭ سىردىشى، سەپەردىشى، دىلدىشى بولغان ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئۆيدىن چىقتى. چىقىپ، ھەتتا ھىرا غارىغا كىرىپ، شۇ يەردە پاناھلاندى. ئەمما ئىسلامنىڭ دۈشمەنلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆيدىن چىقىپ كەتكەنلىكىنى بىلگەندىن كېيىن، پۈتۈن ئەتراپنى ئاختۇرۇپ، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھىرا غارىغىچىلىك يېتىپ كەلدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ كەلگەن دۈشمەنلەرنىڭ كۆپلۈكى ۋە كەلگەن دۈشمەنلەرنى ئېنىق كۆردى. رەسۇلۇللاغا، ئەگەر ئۇلار شۇنداق پەسكە قارايدىغان بولسا، ئۇلار بىزنى كۆرۈتتى، بىزنى تېپىۋەتتى دەپ خەۋەر بەردى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ قايغۇرغاندەك، ئىچى پۇشقاندەك خەۋەر بەردى. ئەمما رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەھزەن ئىننەللاھە مەئەنا. سەن قايغۇرما، ئازابلانما، سەن ئۆزۈڭنى يوقاتما. ئاللاھ بىز بىلەن بىرگە دەپ، ئەنە شۇنداق خەتەر، ئەنە شۇنداق ئېغىر دۈشمەن، ئەنە شۇنداق ئۆلتۈرۈش نىيىتىدە كەلگەن ياۋۇز دۈشمەنلەرنىڭ كۆز ئالدىدا تۇرۇپ ھەم قايغۇرماسلىققا، ئازابلانماسلىققا، قورقماسلىققا ئۆزىنىڭ سادىق ھەمراھى ۋە دوستى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا تەلىم بەردى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىدىن قايغۇرغان ئەمەس، ئۆزىنىڭ ئائىلىسىدىن قايغۇرغان ئەمەس، دۈشمەندىن قورقۇپ قايغۇرغان ئەمەس، ئىسلامنىڭ پەيغەمبىرى، مۇسۇلمانلارنىڭ يېتەكچىسى بولغان ئۇلۇغ رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىرەر مۇسىبەت، بىرەر ئازاب، بىرەر ئىش كەپ قالارمۇ دەپ قايغۇرغان، بۇرادەرلەر. ئەنە شۇنداق ۋاقىتتا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەھزەن ئىنناللاھە مەئەنا، قايغۇرما، ئازابلانما دەپ خەۋەر بەردى. ئەڭ ئېغىر كۈنلەردە قايغۇرۇش كەلىمىسىنى ئۆز دوستىدىن يوق قىلىشلىققا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى. يەنە قارايدىغان بولساق، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەيسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قورساق كۆتۈرۈپ، قەۋمى تەرىپىدىن، پۈتۈن ئەتراپتىكى ئادەملەر تەرىپىدىن زىنا تۆھمىتى بىلەن تۆھمەت قىلىنىپ، يۇرتىدا تۇغۇتسىز كۈنگە قېلىپ، چۆلگە چىقەتتى. چىقىتىپ، يەككە-يېگانە، يالغۇز مەريەم ئەلەيھىسسالام بىلەن ھېچ كىشىمۇ يوق، ھېچ نەرسىمۇ يوق ھالىتىدە مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا لەيتەنى كۇنتۇ نەسيەن مەنسىيا، پەرۋەردىگارىم، مەن ئۇنتۇلۇپ كەتكەن بولسامكەن، مېنى ئۇنتۇپ كەتكەن بولسىكەن، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا نىدا قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇنداق ئېغىر بىر كۈندە، فەناداھا مىن تەھتىھا ئەللا تەھزەنى. ئەنە شۇ ۋاقىتتا ئاللا تائالا، ئەي مەريەم، قايغۇرماڭ، ئازابلانماڭ، ئۈمىدسىزلەنمەڭ، بىز سىز بىلەن بىللە دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئۆزىنىڭ بىللىلىكىنى، مەرھەمەت قولىنى سۇنىدىغانلىقىنى، نۇسرەت قولىنى سۇنىدىغانلىقىنى، مۇسۇلمانلار قاچانكى ئېھتىياج بولسا، قۇدرەت قولىنى سۇنىدىغانلىقىنى ئاللا تائالا ئۇ يەردە خەۋەر بەردى. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئانىسى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قورساق كۆتۈرۈپ، تۇغۇپ، پىرئۆننىڭ جاللاتلىرىدىن ئەنسىرىگەن چاغدا، ئاللا تائالا ئانىسىغا، بالىنى دېڭىزغا تاشلاڭ، ۋەلا تەھزەنى، ئۇنىڭغا قايغۇرماڭ، دېڭىزدا ئېقىپ كېتەرمۇ، چۆكەپ كېتەرمۇ، دېڭىزدا ئىز-دېرەكسىز يوقاپ كېتەرمۇ، سىز بۇنىڭدىن قايغۇرماڭ. ئىننا راددۇھۇ ئىلەيك، بىز ئۇنى قايتۇرۇپ بېرىمىز سىزگە. بىز سىزگە ئۇنى قولىڭىزغا قايتۇرۇپ بېرىمىز دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇنداق ئېغىر بىر كۈندە ئاللاھقا شىكايەت قىلغان، ئاللاھقا دەرد تۆككەن، ئاللاھقا تاپشۇرغان، ئاللاھقا ئۈمىد باغلىغان قەلبلەرگە قايغۇرماسلىق توغرىسىدا ئاللا تائالا خەۋەر بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلەرگە، ۋەلا تەھىنۇ ۋەلا تەھزەنۇ ۋە ئەنتۇمۇل ئەئلەۋنە ئىن كۇنتۇم مۇئمىنىن. ئەگەر سىلەر مۆمىن بولساڭلار، قايغۇرماڭلار. قايغۇرماڭلار، بوشىماڭلار. چۈنكى سىلەر ئەڭ كۈچلۈك يۆلەنچۈككە يۆلەنگەنسىلەر. ئەڭ قۇدرەتلىك ياردەم بەرگۈچىنىڭ ياردىمىسىدە سىلەر. سىلەر ئەڭ توغرا يولدا سىلەر. سىلەر پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى، پادىشاھسى، مۇتلەق ھۆكۈمرانى بولغان قۇدرەت ساھىبىنىڭ قۇللىرى سىلەر دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە قايغۇرماسلىققا بىزگە ئەمر قىلدى، بۇرادەرلەر. يەنە ئاللا تائالا ئۆزىنىڭ پەرىشتىلىرىنى بىزگە چۈشۈرىدىغانلىقى ھەققىدە خەۋەر بېرىپ، ئىننەللەزىنە قالۇ رەببۇنەللاھ سۇممەستەقامۇ. رەببىمىز ئاللاھ دېگەن، بۇ دېگەن سۆزىدە رۇس تۇغان، بۇ دېگەن سۆزىدە راست تۇغان ۋە بۇ دېگەن سۆزىگە ئىگە بولۇپ تۇغان، دىنىم ئىسلام دېگەن، كىتابىم قۇرئان دېگەن، مانا بۇ سۆزىگە ھەقىقىي ئەمەل قىلغان كىشىلەرگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، تەتەنەززەلۇ ئەلەيھىمۇل مەلائىكە ئەللا تەخافۇ ۋە لا تەھزەنۇ. ئۇلارغا ئاللاھ، قورقماڭلار، قايغۇرماڭلار دەيدىغان ۋە شۇنداق بېشارەتنى بېرىدىغان مالائىكىنى چۈشۈرىدىغانلىقى بىلەن ئاللاھ خەۋەر بەردى، بۇرادەرلەر. دېمەك، بىز بۇ دىندا يوقىتىدىغان، بۇ دىندا ئايرىلىدىغان، بۇ دىندا مەھرۇم قالىدىغان، بۇ دىندا ئېرىشەلمەيدىغان نەرسە يوق. چۈنكى كەتكىنى ھەم ئاللاھ ئۈچۈن، ئېرىشكىنىمىز ھەم ئاللاھنىڭ ئۈچۈن، ماڭغىنىمىز ھەم ئاللاھ ئۈچۈن، سۆزلىگىنىمىز ھەم ئاللاھ ئۈچۈن، ياشىغىنىمىز ھەم ئاللاھ ئۈچۈن بولىدىكەن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە بۇ يولدا قايغۇنى بەرمىگەن، بۇرادەرلەر. ئاللاھ تائالا مانا بۇ مۆمىنلەرگە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى بىلەن، قۇل ھەل تەرەببەسۇنە بىنا ئىللا ئىھدەل ھۇسنەيەين. دەڭ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەي بىزلىنىڭ ئۈستىمىزدىن مەغلۇبىيەت بىلەن، مۇسىبەت بىلەن، ئازاب بىلەن، ئايرىلىش بىلەن، قىيىنچىلىق بىلەن قورقۇتۇۋاتقان، تەھدىت سېلىۋاتقان ئىنسانلار، سىلى بىزگە ئىككى ياخشىلىقنىڭ بىرىنى كۈتۈۋاتىسىلەر. يا زەپەرنى كۈتۈۋاتىسىلەر، يا غەلىبىنى كۈتۈۋاتىسىلەر، يا ھۆرلۈكنى كۈتۈۋاتىسىلەر، يا خۇشاللىقنى كۈتۈۋاتىسىلەر. ياكى قۇرئان تىلىدا، ئىسلام تىلىدا، مۇسۇلماننىڭ تىلىدا ۋە مۇسۇلماننىڭ قەلب تىلىدىكى غەلىبىنى، جەننەتنى ۋە راھەتنى مۇسۇلمان كۆزلىگەن ھەقىقىي ئاللاھنىڭ رىزالىقىنى كۈتۈۋاتىسىلەر. بۇ يولدا قايىۋېتىش يوق، بۇ يولدا ئايرىلىش يوق، بۇ يولدا مەھرۇملۇق يوق. يوقاتساڭمۇ ھەم ئېرىشىش ئۈچۈن يوقاتقانلىق، ئايرىلساڭمۇ ھەم جۇغلىشىش ئۈچۈن ئايرىلغانلىق، دەپ جاۋاب بېرىڭ دەپ بىزگە خەۋەر بەردى، بۇرادەرلەر. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ھەدىسلىرىدە، ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل ھەممە. ئەي ئاللاھ، مەن قايغۇدىن، مەن غەمدىن، مەن ئازابتىن پاناھ تىلەيمەن سەن بىلەن دەپ، بىزگە قايغۇ سۆزىدىن پاناھ تىلەيدىغانلىقى، ئۇنىڭدىن قاچىدىغانلىقى، ئۇنىڭدىن ئايرىلىدىغانلىقى بىلەن خەۋەر بەردى. دېمەك، قۇرئانى كەرىمنى ۋاراقلايدىغان بولساق، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتىنى ۋاراقلايدىغان بولساق، ئىسلام بىزگە دائىم ئەللا تەخافۇ ۋە لا تەھزەنۇ، ئەللا تەخافۇ ۋە لا تەھزەنۇ، قايغۇرماڭلار دەپ خەۋەر بېرىۋاتىدۇ. دېمەك، ھەق يولۇق، يول ھەق بولىدىكەن، سۆز ھەق بولىدىكەن، دەۋا ھەق بولىدىكەن، ئىش ھەق بولىدىكەن، ئەمەل ھەق بولىدىكەن. بۇ ھەقنىڭ كەينىدە ھەممىنى بىلىدىغان، ھەممىگە بېرىدىغان، ھەممىگە كۈچى يېتىدىغان، ئاجىزغا ياردەم بېرىدىغان رەبنىڭ بارلىقى بىلەن بىز قايغۇرمايمىز، بۇرادەرلەر، ۋە بىز بۇ يولدا ئازابلانمايمىز. شۇنىڭ ئۈچۈن قايغۇرۇش، ئازابلىنىش، ئەلەملىنىش دېگەن بۇ سۆزدىن مۇئمىن مۇسۇلمانلار يىراق تۇرۇشى ۋە بۇنىڭدىن قېچىپ تۇرۇشى ۋە بۇ سۆزدىن ئايرىلىپ تۇرۇشى لازىم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى قايغۇ-ئەلەمدىن يىراق قىلسۇن. ئاللاھ تائالا قايغۇ-ئەلەم ئارقىلىق بىزلەرنى مۇسىبەت بىلەن مۇسىبەتلەندۈرمىسۇن. بىزلەرگە ئاللاھ تائالا ياخشىلىق ئاتا قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.